گوادر کے تیل کا کاروبار سے منسلک تاجر تیل کی بندش کے خلاف سراپا احتجاج بنے۔ گوادر جیونی سمیت پاک ایران سرحد پر رہائشی افراد کا سمندری راستے کنٹانی اور پر کئی عرصے سے جاری ایرانی تیل کی ترسیل پر پاکستان کوسٹ گارڈ کی جانب سے بندش کے خلاف ڈپٹی کمشنر آفس کے سامنے مظاہرہ اور دھرنا۔ مظاہرین نے ہاتھوں میں پلے کارڈ اور بینرز اٹھا رکھے تھے۔ مظاہرین کا کہنا تھا کہ گوادر میں روزگار کے ذرائع نہ ہونے کے باعث لوگ ایران سے تیل لانے کی تجارت کرتے ہیں، جس سے گوادر میں ماہی گیری صنعت کے ساتھ ساتھ سی پیک کے منصوبوں کی تیل کی ضرورت بھی پورے ہو رہے ہیں۔ لاکھوں افراد اس کاروبار سے مستفید ہو رہے ہیں۔ اس موقع پر مظاہرین کے رہنماؤں کا گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے ان کا کہنا تھا کہ باز باز مہربانی صحافی برادریانی۔ و باقی مئے مچی مقصد مرچی ہمشیں کہ ما کنٹانی ءِ اور بے روزگاری مسئلہ ایں۔ و تیل ءِ نیایگیں، مخلوق درو پریشان ایں، بے روزگار ایں۔ و تیل ءِ نیایگ ایوکا ایشان نہ ایں، گوادر پورے ماہیگیرا بگر تاکہ دگہ عوام ءَ روڈ ءَ سی پیک ءِ اور ہرچی کہ مسئلہ چلگیں ایشی واسطہ درستیں مخلوق ہم تیل واسطہ پریشان ایں، دومی مردم سے بے روزگار ہم۔ و ادا پی ایس او دگہ کمپنی، دگہ پاکستانی ڈیزل، پٹرول شن دستیاب نیست کہ ما آئی واسطہ مردم مئے چیزی بکناں۔ و باقی برائے کرم ما سرکار بالا افسراں گوں بالا اعلیٰ مردماں دزبندی کنیں کہ مئے کار واسطہ اور مارا بلاں روزگار آ، ہزاروں مردم روزگار ایں اور مردم بے روزگار آں۔ ٹرانی ءِ تیل ءِ بارہ ءَ کہ ما ہزاروں مردم ادا کارا بیتگیں، انی بند ایں، ما درو بے روزگار ایں۔ ایشی ءَ گوں ما وتی افسراں دستبندی کنیں، دیما مئے گپاں مارا سر کناں، مئے ہمے کار پچ بہ بی۔ اور ادا مئے دریا ورداں، آیاں ادا تیل رسگ نہ انی۔ اے پاکستانی ڈیزل اور پٹرول ادا پورو نہ کنگے آیاں۔ آ درو بے روزگار ایں، ادا ما ٹوٹلی مردم متاثر ایں اے چیزا۔ اور اے چیزا افسر و مئے مستریں مردم گپا دیما سر بکناں کہ داں مئے کاروبار پچ بہ بی۔ مہربانی۔ السلام علیکم۔ چد و پیش ما سجیناں صحافیاں اور درستانی ما شکر گزار، مئے آواز گوشدارگ ءَ اتکاں، مئے کرا دلبڈی دیگ۔ مئے اوشتگ ءِ مقصد دگہ مارا ہچ مقصد نیست۔ مئے ادا کہ نوجوان درو نشتگاں، اوشتاتگاں، درستاں کالج ہم پاس کتا، یونیورسٹی ہم پاس کتا۔ ما روزگار نہ لوٹیں، روزگار وقتی اخبار ءَ کئیت ایں، لیویز ءِ یک سپاہیگی ءِ، دگہ یک ملازمی ءِ، چوکیدار ءِ، اودا 10 10 ہزار مردم درکا پر مئے، آ اودا پیسرا چہ فکس ایں، کالی مارا انچو مردم مئے جواناں، مئے چکاں انچو رد نہ، و ہما من پسند ءِ وتی نوکریاں نہ ہمایاں دینت۔ مئے مقصد اش ایں کہ دا یک کٹانی یک سلسلے و انی اچنا من کلا چہ چد و پیش 30 سال ایں ای کٹانی 250 ما مخلوق روزگار کنگا ایں۔ ہمے روزگار ءِ برکتا مئے ملک امن ایں، ما امن ءِ دامن داشتا، ما امن ءِ دامن ءَ کدی ہم یل نہ دیں۔ نی چیزے وہدیں مارا تنگ کنگ بیگیں، مئے روزگار بندیں۔ اور جہاں تک پاکستانی تیل ءِ گپ ایں، پاکستان تیل ءِ یکے من ثابت بکن دا انی بریں یہ گاڑی تیل بجاں، آ نہ ملی ترا تے ملی۔ ہما ٹیم ترا ملتے کہ آ با نہ بی، انی ترا بالکل نہ ملتے پمپ چیا۔ و خدا را مئے نمائندہ، مئے ایم این اے، مئے این پی اے، مئے ہرچی کہ رابر ہستاں اور سیشن توکا ہستاں، اسمبلی توکا ہستاں، آ بایدیں ای گپا بجناں، مئے رہنمائی بکناں۔ ای مخلوق کہ اوشتاتگاں، ای شوقاں نہ اوشتاتگاں، گرم جلا نہ اوشتاتگاں، ای ہر کہ با روزگاری واسطہ ادا اوشتاتگاں، بایدیں مئے دسترسی بہ بی۔ اور ڈپٹی کمشنر ادا اش نندوکیں یا نہ نندوکیں، ما نزانیں۔ مارا آئی اعلیٰ شخصیت ادا اوشتگا توکے نندگ روگا نیلگا۔ باید ای مئے گپے گوشدارک بہ بی، مئے دسترسائی بہ بی۔ ای روزگار خدا را ای روزگار پچ بہ بی، چہ کہ روزگار امن دامن ایں۔ روزگار کہ نہ بیتیں اور آئی ہچ تو گارنٹی دات نہ کن امن بی یا نہ بی۔ اور مرچی مئے مکران استے اگا امن ایں، ما صرف ہمیں بارڈر وجہ چہ دگہ ہچ ادا غلطیں کار نہ بیگیں۔ اے درستیں جوان پہ سر روزگار بیتگاں، مرچی اتکیں گرم جلا روچا اوشتاتگاں، اے شوقاں نہ اوشتاتگاں، اے باز مجبور ایں۔ اور اشانی چوکانی اسکولانی فیس نیستیں، اشان لوگا بلکیں ورگے شپا شام نیستیں، بلکہ سبارگ ہم نیستیں۔ اے ہمیں خاطر صرف اتکگاں، وتی چہرہ پیش دارگا نیت کہ اے سک مجبور ایں اتکگاں۔ اے 200 کلومیٹر بگے تو 150 کلومیٹر فاصلہ صوبہ بانگو ءَ در اتکہ ادا ڈپٹی کمشنر آفیس ءَ کہ مئے گپ گوشدارگ بہ بی۔ آیا مئے گپ ءَ، مئے پرچہ مئے گپ گوشدارگ نہ بی؟ مئے میار چی ایں؟ مئے گناہ چی ایں؟ ما چی کتہ؟ آخر مارا چی ءَ اے وڑا اذیت دیگاں؟ اور مئے اذیت دیگ ءَ چی فائدہ رسی؟ اور اے گپاں ما واضح کنگ لوٹیں۔ ما پرسنل وتی ایم پی آں گوشگیں، ما ایم این اے آں وتی گوشگیں، ما ہر وہدہ کہ نیشنل الیکشن بی یا بلدیاتی الیکشن بی، ہمے چکاں، ہمے مردم، ہمے گوار، ہمے مئے ماتاں، ہمے مئے پتاں، ہمے مئے بزرگاں شانہ پہ شانہ وتی مردماں کامیاب کناں، دیما راہ دیاں، مئے واسطہ گپے بجنیں۔ مرچی کہ ما ادا اذیتیں اوشتاتگیں اور ما ادا وشی گوں ما نہ اوشتاتگیں، ما مجبوریں، ما شدیگیں، مئے مردم شدیگاں، مئے چک شدیگاں، مئے برات شدیگاں اور مئے شدے حل کنوک ہمے اسمبلی والا ہیں کہ اسمبلی ءَ گپ بجناں، اعلیٰ عہدہ دار وتی گپ بجناں، مئے رہنمائی ءَ بکناں۔ اگر مئے توکا قصورے ہستیں، مارا بکش، شمئے قصور شے، ما اگر قصوروار وتی قصور ءَ تسلیم کنیں، ما خاموش بیں۔ انچو کہ شما سرپد ئے ادا مرچی کہ اے مظاہرین اتکگاں، اے کنٹانی ہور ءِ متاثرین نہ آں، بلکہ ڈسٹرکٹ گوادر ءِ ہما متاثرین آں کہ ادے مستریں روزگار ءِ ذرائع کہ استیں ہمے ایران بارڈر ایں۔ انچو کہ ما شما سرپد ایں، مئے بلوچستان ءَ منی ہیال ءَ 80 یا 70 فیصد کہ استیں مردم مئے روزگار گوں ہمے ایران بارڈر ءَ بندوک ایں۔ تو اے بارڈر کہ بند باں، مخلوق کہ استیں بے روزگار بی، انچو کہ ہوت صاحب ءَ گو ادا کہ استیں پدا ہما امن ءِ سوال پاد کئے۔ مئے گورا کہ استیں پر امنی ءِ مستریں سبب اش کہ مردم ادا سر روزگار ءُ مردمان روزگار ءِ یکیں ذریعہ ہمے ڈیزل ایں۔ ایرانی ڈیزل پدا گوادر ءَ کہ استیں ہمینچو ضرورت ایں، آئی ءِ پاکستانی کہ اے پٹرول ایں یا ڈیزل ایں، آ ادا کہ استیں گوادر ءَ پورا کت نہ کن۔ انچو کہ ادا ما شما بچاریں، اے مئے گوادر ءِ ہمے رجسٹر کہ بوٹ آں یا یدار آں، تو اے تقریباً 900 یدار آں۔ و ادے کہ استیں فش فیکٹری آں، اے درا کہ استیں ہمے جنریٹر سرا چلگایاں، بجلی حال ءَ ما شما سرپد ایں۔ و ادے پورٹ ءِ گاڑیاں۔ ایشی ءَ کہ استیں آ مخلوق ءِ بے روزگاری وتی جاگہ ءَ و کہ استیں ادے ضرورت ہم پورا کنگی ایں۔ تو انی کہ استیں کوسٹ گارڈ کدی گوشی کہ استیں من 100 بوٹ، مثال 100 کائک ءِ اجازت دیاں۔ تو 100 کائک ءِ توکا چنچو لیٹر کئیت تقریباً؟ یک، آئی توکا 1300 لیٹر یک کائک ءِ تہا کئیت۔ او۔ تو اے کجا پورا کت کن؟ تو ایشی واسطہ کہ استیں ما دزبندی ایش ایں کہ ہنچیں اجازت دئیگ بی کاروبار ءَ، تاکہ ادے کہ استیں مردمانی ضرورت ہم پورا بی۔ اب پٹرول و ڈیزل ءِ، دومی ایش مردم ادا برسر روزگار بہ بنت، دگہ ادا نہ فیکٹری ءَ، نہ صنعت ءَ، نہ دگہ روزگارے ءَ۔ تو مردم بیچارگ مجبور آں۔ اے مردم کہ ادا اتکگاں، اے لہتے ہما مردماں کہ ظاہر ایں دگہ مخلوق کہ استیں بے روزگار ایں، آ جاگہ سر بیت نہ کن، کوچگانی مردماں، دیہاتانی مردماں، آ جاگہ اتک کت نہ کناں، آ کہ استیں وتی گپا ہم جاہے سر کت نہ کناں، چونکہ ما شما وتی علاقہانی حالا سرپد ایں۔ تو مئے کہ استیں دزبندی ایش ایں کہ اے پرچا ہنی کاروبار ءِ بند کنگ ءِ، چونکہ مستریں ادا چیئے فورس ءِ کوسٹ گارڈ ایں۔ تو کوسٹ گارڈ ءِ حکام بہ باں یا ضلع انتظامیہ بی یا مئے نمائندہ بہ باں، آ درا کہ استیں مخلوق ءِ آواز جوڑ بہ باں۔ انچو کہ عوامی نمائندہ ما شما گندگا ایں، اگہ غیر قانونی کارے یا بارڈر سرا بئیگا ایں، بلے ما شما گندیں اسمبلی ءَ دگہ بارڈر سرا نشتگیں مئے ایم پی اے وغیرہ کہ استاں، آئی گپا جنگا ایں کہ مئے مخلوق ءِ روزگار ہمشے، موشا مئے نمائندہ ہم دیما کہ استیں آواز چست بکناں۔ و اے مخلوق کہ ادا بزگیں روچ سرا اوشتاتا و اشاں ہم ادا آیگ ءِ شوق و نہ بیتا، ظاہر ہے ہمے جنجال و پریشانی ہمے وجہ چہ اتکگاں، تو اشانی روزگار پدا پیسریگیں وڑا بحال کنگ بیت کہ ملک ءَ کہ استیں یک وشحالی بہ۔